السلام عليڪم نمستي مان آهيان توهان جو پنهنجو استاد جئي پرڪاش. اڄوڪي ڪلاس آهي اسان کي زبرن وارا لفظ سکڻا آهن ته زبرن سان لفظ ڪيئن ٿا ٺهن اچو ته سکون. سڀ سان پهرين ٽي زبر پ نون زبر نه. هاڻي هتي ڏسو ٻه آواز آهن، هڪڙو پ زبر پ، ٻيو نون زبر ن. هاڻي پ زبر پ، نون زبر ن ڪهڙو لفظ پيو ٺاهي؟ پن، پن. اهڙي ئي حساب سان ڪاف زبر ڪ، نون زبر ن. ڪن، ڪن. پ زبر پ، ٽ زبر ٽ. پٽ، پٽ. ڇ زبر ڇ، ت زبر ت. ڇت، ڇ زبر ڇ، ت زبر ت، ڇت. ميم زبر م، ٽ زبر ٽ، مٽ. ميم زبر م، ٽ زبر ٽ، مٽ. ڦ زبر ڦ، ٽ زبر ٽ، ڦٽ، ڦٽ. ه زبر ه، ٿ زبر ٿ، هٿ. ه زبر ه، ٿ زبر ٿ، هٿ. ڳ زبر ڳ، نون زبر ن، ڳن. ڳ زبر ڳ، نون زبر ن، ڳن. هاڻي ٽي اکر ملائي هڪڙو لفظ ٿا ٺاهيون زبرن وارو. مثال. گاف زبر گ، جيم زبر ج، ري زبر ر، گجر. گاف زبر گ، جيم زبر ج، ري زبر ر، گجر. اهڙي حساب سان خ زبر خ، ب زبر ب، ر زبر ر، خبر. خ زبر خ، ب زبر ب، ر زبر ر، خبر. ميم زبر م، ٽ زبر ٽ، ر زبر ر، مٽر. س زبر س، ميم زبر م، ر زبر ر، سمر. س زبر س، ميم زبر م، ر زبر ر، سمر. خ زبر خ، چ زبر چ، ر زبر ر، خچر. خ زبر خ، چ زبر چ، ر زبر ر، خچر. ميم زبر م، ڇ زبر ڇ، ر زبر ر، مڇر. ميم زبر م، ڇ زبر ڇ، ر زبر ر، مڇر. ه زبر ه، لام زبر ل، هل. جھ زبر جھ، لام زبر ل، جھل. جھ زبر جھ، لام زبر ل، جھل. ر زبر ر، ٽ زبر ٽ، ڻ زبر ڻ، رٽڻ. ر زبر ر، ٽ زبر ٽ، ڻ زبر ڻ، رٽڻ. پ زبر پ، ٽ زبر ٽ، ڻ زبر ڻ، پٽڻ. پ زبر پ، ٽ زبر ٽ، ڻ زبر ڻ، پٽڻ. جھ زبر جھ، لام زبر ل، ڻ زبر ڻ، جھلڻ. واو زبر و، لام زبر ل، ر زبر ر، ولر. ته پيارا ٻارو اهي هيون اسان جون زبرن واري پٽيء جا لفظ. ته ٻه ٽي لفظ ٻه ٽي اکر جيڪي آهن پاڻ ملائي ڪري هڪڙو نئون لفظ ٺاهيون ٿا اهو ڪهڙو زبرن وارو. ته اهي هئا توهان جا زبرن وارا الفاظ ۽ هاڻي وري نيڪسٽ ڪلاس ۾ پڙهنداسين. مهرباني ڪري پنهنجي ٻارن کي سنڌي پڙهايو ۽ سنڌي سيکاريو. Thank you.